سلام بینندگان عزیز، نشر نوبتی برنامه سیر در استرخانه است. پیشنهاد شما از تلویزیون کودکان نورستان بهارستان و امروز ما تصمیم گرفتیم نشر نوبتی برنامه را در تالار عصر سنگ و عهد برنجی شعبه تاریخ باستان و عصرهای میانه استرخانه ملی جمهوری تاجیکستان ثبت نماییم. با ما باشید. باوری کامل دارم که این سیر و این برنامه به شما پسند میآید. رفتیم. بینندگان عزیز، ما سیر خود را در تالار عصر سنگ و عهد برنج آغاز می نماییم و راهنمای ما هستند در این تالار سیدزاده سوریدین. خوب سیدزاده سوریدین، سرول می خواستیم درباره شعبه تاریخ باستان و عصرهای میانه برای ما معلومات بدهید. خب، شعبه تاریخ باستان و عصرهای میانه یکی از شعبه‌های مهمترین اکسپوزیسیونی استرخانه ملی به حساب می‌رود و آن تاریخ خلق تاجیک را توسط اشیاءها و اکسپونات‌ها و بازیافت‌های تاریخی شروع از دوره عصر سنگ تا عصرهای 19 و 20 انعکاس می‌کند. همزمان فرهنگ‌ها و هنرهای گوناگون مردمی تاجیکان را که در قرن تاریخ وجود داشتند و تا امروز هستند. سلامت باشید. خب اکنون می‌خواستیم درباره تالار عصر سنگ و عهد برنجی برای ما معلومات بدهید. خب، اکسپوزیسیون شعبه تاریخ باستان البته از تالار عصر سنگ که قدیمی‌ترین دوره تاریخ انسانیت از شروع می‌شود، ولی قبل از آن که تماشابین با این دوره تاریخی شناسایی پیدا کند، سراول آشنا می‌شود با خریطه تاجیکستان و یادگاری‌های تاریخی که در حدود جمهوری تاجیکستان به قید گرفته شدند. و موافق معلومات سال 2020 در حدود جمهوری تاجیکستان بیش از 3000 یادگاری موجود است و آنها در قسمت‌های گوناگون جمهوری تاجیکستان واقع گردند. مثلا 1361 عدد در شمال تاجیکستان است، یعنی ولایت سوخت. 397 یادگاری در شهر نیوی تابع جمهوری واقع گردند، 931 یادگاری در ولایت ختلان و 701 یادگاری در ولایت مختار کوهستانی بدخشان. همزمان توسط همین قسمت امروزه تاجیکستان از یک چند شاخه‌های بزرگ راه ابریشم می‌گذشت و در گوشه دیگر باشد همین یادگاری‌های نشان داده شدند که در سده شاهراه ابریشم قرار داشتند و توسط اینها یعنی که کاروان‌های تجارتی گذر می‌کردند. مثلا یک از اینها است پنجکن قدیم که در ناحیه امروزه پنجکن موقع گردیده است و پنجکن بیشتر از همه با دیوارنگاری‌های خود مشهور عالم گردیده است. در دیوارنگاری‌های پنجکن بیشتر داستان‌های شاهنامه فردوسی نقاش شدند و این دلیل روشن آن است که یعنی تا نوشتن شاهنامه فردوسی همین حماسه‌های قهرمانی در بین مردم تاجیک وجود داشتند. خود یادگاری منسوب است به عصر 5 و 8 میلادی. یا خود یادگاری دیگر این قلعه حصار است که منسوب است به عصر 5 تا میلاد و وجود داشته است تا عصر 19 میلادی. و این قسمت‌های معماری که تا امروز باقی ماندن، اینها از عصرهای 14 16 تا امروز باقی ماندن. در اینجا است مثلا کاروانسرای، مدرسه کهنه، مدرسه نو و خود قلعه حصار که نه چندان دورتر از شهر دوشنبه واقع گردیده است. یا خود یادگاری مشهور دیگر این تخت سنگین است، یعنی که در سرحد تاجیکستان و افغانستان در ساحل راست امودریا قسمتی که دریای پنج با وخش پیوست می‌شود جای گرفته است. منسوب است به عصر 4 تا میلاد و عصر 4 میلادی، یعنی که زمان پاش خوردن امپرای بزرگ هخامنشی‌ها و برقرار شوی دولت یونان و باختر. و از اینجا وقتی که باستانشناسان کاوش‌ها گذراندن، اشیاءهای گوناگون زیادی تاریخی یافتند، ولی تا آغاز حفرت‌های باستانشناسی نیز از این منطقه بزرگترین خزینه طلایی که با نام خزینه امودریا مشهور است بازیافت گردیده بود. یادگار دیگر این قلعه یمچون است در ولایت مختار کوهستان بدخشان در ناحیه اشکاشی. یادگاری منسوب است به عصرهای 2 تا میلاد و عصرهای 7 میلادی. یکی از استحکام‌های مستحکم‌ترین همین دوره‌ها یا خود عصرهای میانه به حساب می‌رود. بعداً در اینجا است یادگاری قصر هولبوک. یادگاری هولبوک در سرچشمان ذکر گردیده است و آن همچون پایتخت عصرمندگی ختلان به حساب می‌رفت. این منسوب است اساساً به دوره سامنیان، یعنی عصرهای 9 و 10 که امروز در ناحیه واسه واقع گردیده است. از هولبوک نیز بازیافت‌های زیاد به دست آمدن، مخصوصاً بازیافت‌های به دست آمدن که از رشد هنرهای زرگری، از رشد هنر گچکاری و امثال اینها درک می‌دهند. تشکر. برای بینندگان عزیز واقعا هم می‌سزد که ما مردم سربلند تاجیکستان عزیز از تمام گوشه و کنار کشور عزیزمان از تمام آن یادگاری‌های تاریخی دیده نماییم و بهر حفظ یادگاری‌های تاریخی بزرگ ملت خود سهم ارزنده خود را بگذاریم. واقعا هم در این گوشه تمام آن اشیاءهایی که می‌بینیم از سنگ ساخته شدند. خب درباره این اشیاءها برای ما معلومات بدهید. بگویید که در عصر سنگ چگونه این اشیاءها را می‌ساختند و با چه کارها این اشیاءها را استفاده می‌کردند.
خب دوره تاریخی عصر سنگ این یکی از دوره‌های طولانی‌ترین تاریخ انسانیت میباشد و به این خاطر است که اون به دوره‌ها تقسیم شده، یعنی پلیولید، مزولید و نیولید. و هر یک اسباب‌های سنگی که در اینجا می‌بینیم اینها وابسته به دوره‌های خود به مرز گذاشته شدند و حالا ما می‌بینیم که یعنی که چگونه یعنی که انسانیت از ساده به مرکب یعنی که رشد کرد و انسان‌های اول یعنی که انسان‌های اولین اسباب بلاتی که می‌ساختند اونها نسبتاً ساده بودند و آهسته آهسته اونها یعنی شکل کامل رو به خود کسب میکنند. مثلا این اشیایی که در این جمله میبینیم اینا را چاپر و چاپینگ میگن، یعنی که چاپرها اصلا از یک طرف کار کار میشن و چاپینگ باشد از دو طرف. اینها را البته در روزگار خود برای شکار کردن و برای پوست کردن و برای دیگر کارهای روزگار واسه استفاده میکردن و مشغولیت انسان ها در دوره پلیولیت پایانی یعنی در دوره قدیمترین عصر سنگ فقط شکار دسته جمعی بود که در این گوشه توسط همین امثله نشان داده شده است. و باششگاه مشهور این دوره در تاجیکستان اینها کولدره، لاهوتی، آبی مزار و قراتو میباشند. اینا باشگاه از همه قدیمترین تاجیکستان میباشند و قدیمتر از همه این کولدره است که نه تنها در تاجیکستان بلکه در تمام آسیا میانه باشگاه قدیمترین به حساب میرود. این باشگاه تاریخ 1 میلیون سال را دارا میباشد، یعنی این گواه روشن آن است که الک 1 میلیون سال قبل انسانیت در حدود امروزه تاجیکستان مسکون گردیده بود و انسان‌هایی که در این دوره مسکون شده بودند آنها را میگفتند هومو ارکتروس که معنای آن آدم راست راه گردنده است و نمونه آن در اینجا نشان داده شده است. بعداً دوره دیگر تاریخی دوره پلیولیت میانه است که الک اسباب‌های سنگی کمی هم باشد مکمل میشوند و انسان‌هایی که در این دوره زندگی کردند آنها را نیاندرتال مینامند که نسبت به پیشگذشتگان خود الک خیلی فرق میکردند، خیلی تشکل یافته بودند و الک در زمان اینها تقسیمات مهنت بین مرد و زن موجود بود. مثلا در همین دو رسم نیز همین صحنه نشان داده شده است که در رسم اول صحنه شکار در دوره پلیولیت پایانی است که در آنجا هم مردها و هم زنها شکار میکردند و حتی شکار هم خیلی ساده است. اما در دوره پلیولیت میانه باشد الک در شکار تنها مردها اشتراک میکردند و سر اول آنها صید رو به جایهای بلند یا خود جایهای برای صید کردن مساعد میراندن، سپس آن رو صید میکردن. باشگاه از همه قدیمترین این دوره در تاجیکستان این باشگاه خانقاه سه میباشد که در ناحیه خوالینگ واقع گرده است و 200,000 سال رو در بر میگیرد. عین حال این باشگاه موجود است؟ بله، عین حال این باشگاه موجود هستند و قریب که همسالات در باشگاه از آن جمله در کولدره و اینها نیست، یعنی که کاوش‌های بوستانشناسی گذرانده شده است، یعنی تحقیقات ادامه دارند تا امروز. و در دوره پلیولیت پایانی باشد که 35,000 سال را در بر بگیرد در منطقه امروزه تاجیکستان یخبندانی‌های شدید به وجود میاد، یعنی که آخرین یخبندانی که در تاریخ شده بود و از این لحاظ است که باشگاه در این دوره نسبتاً کمتر کشف شدند. مثلا باشگاه شغناو است، خرکوش است و چیلاندره هستند مشهورترین باشگاه این دوره و در این رسم ها برای تماشابینان نشان داده شده است که کدام سنگ ها را به صفت کدام اولاد استفاده می‌کردند، یعنی به صفت کدام اسباب های امروزه. مثلا برای پرما کردن از همین گونه سنگ ها استفاده می‌کردند که نمونه اصلی آن باشد در پایان نشان داده شده است. خب این آلات های سنگی باشد اینا از باشگاه خرکوش که در ناحیه سر واقع گرده است بازیافت کردند و در این دوره الک انسان هومو ساپینز زندگی می‌کرد یا خود آدم کرومانیون که اینها الک در خانه‌های کپمانند زندگی می‌کردند و یعنی که اولین جمعیت مرکب نیز به وجود آمده بودند، یعنی که جمعیت مادرشاهی. بعداً دوره مزولید که دوره میانه عصر سنگ میگن، در این دوره اسباب ولات نهایت خرد شده بودند که آنها را نوکلئوس و میکرولیت ها میگفتند و یکی از باشگاه مشهور این دوره در تاجیکستان این مغاره شخت میباشد. در مغاره شخت وقتی که باستانشناسان کاوش‌ها میگذرانند از اینجا پتروگلیف رو کشف میکنند. پتروگلیف این یعنی که تصویرات روی سنگی هستند، یعنی انسان ابتدایی توسط همون رنگ‌های طبیعی در دیوارهای مغاره حیوانات وحشی را تصویر کرده است و قول اکثریت باستانشناسان این حیوانی که تصویر شده است یعنی که قطاس است و با قول برخی دیگر این خرس است. خب یک دیگر باشگاه مشهور این دوره این باشگاه توتقاول در حدود شهر نورک می باشد که 8-5,000 سال رو در بر میگیرد و در دوره مزولید الک انسانیت تیر و کمان را اختراع میکند، شروع میکند به رام کردن حیوانات وحشی که اولین حیوان این سگ بود و همزمان پیدا میشود الک صنعت تصویری. بله، واقعا هم در این دوره الک تغییری افتاد اولادهای سنگی ببینید شکل تبر رو گرفتن ها. بله. خب در این یعنی که این آلات‌های سنگی هستند که محسوب هستند به دوره آخری عصر سنگ، یعنی که دوره نئولیت و مدنیت دوره نئولیت رو میگن مدنیت حصار، چون که اولین بازیافت‌هایی که به این مدنیت منسوب هستند از حصار بازیافت شدند. واقعا هم چگونه که می‌بینیم اسباب آلات‌های سنگی الکی پورا تکمیل یافتند و آنها شکل تبر رو به خود کسب کردند و در برابر آن که انسان در این دوره سنگ رو به صفت اولاد استفاده می‌کرد همزمان آن رو به صفت آرایشات استفاده می‌کرد. مثلا اینجا مهره‌ها هستند، این مهره‌ها از شهر کلاب بازیافت شدند و تقریباً 6-5,000 سال رو در بر می‌گیرند. این یعنی که 6-5,000 سال تا میلاد رو در بر می‌گیرند و
ҳамин моҳрҳоро инсоният барои зиннат додан, барои ороиш додани худ истифода мекард. ғайр аз ин дар давраи неолит аввалин маротиба сафол ихтироъ мешуд, яъне ки тавассути гил одамон зарфҳои сафолӣ месохтанд ва дар дохили зарфҳои сафолӣ хӯроки худро захира мекарданд ва ин имкон медод ки хӯроки онҳо як муддат боқӣ монад. ва маҳз ана ҳамин омил сабаб гардид ки инсонҳо яъне ки муқимӣ шаванд, аз кӯчманчигӣ ба ҳолати муқимӣ баргарданд ва деҳкадаҳо оҳиста оҳиста шаҳрҳоро бино кунанд. ва ин дар илми таърих маълум аст бо номи инқилоби неолитӣ. ва дар гӯшаи дигар бошад харитаи тамоми давлатҳои Осиёи Миёна нишон дода шудааст. Сарҳади давлатҳои имрӯза тавассути хатҳои сафед ишора гардиданд ва дар онҳо тавассути аломатҳои гуногун бо шишгоҳҳои ҳар давраи асри саг нишон дода шуданд, ки яъне ки онҳо давра ба давра тақсим мешаванд: палеолити поён, миёна, боло, мезолит ва неолит. ва чӣ гуна ки мебинем, аксарияти бошишгоҳ дар қисмати ҷануб ва марказҷои Тоҷикистон воқеъ гардидаанд ва қадимтарин бошишгоҳ низ дар Осиёи Миёна дар ҳамин қисмат аст, яъне ки Кулдара, ки дар ноҳияи Ховалин воқеъ гардидааст ва таърихи 1 миллион солро дар бар мегирад. яъне ин гувоҳи равшани он аст ки ҳамин қисмати Тоҷикистон яке аз маконҳое мебошад ки қадимтарин инсонҳо дар ҳамин ҷо сукунат кардаанд. дуруст. воқеан ҳам хело ҷолиб барои мардуми шарифи Тоҷикистон месазад ки аз ин гӯшаҳо дида намоянд ва маълумоти муфид гиранд ва бори комил дорам ки ин барномаи мо низ барои онҳо маълумоти ҷолиб хоҳад дод. дар гӯшаи навбатӣ диарамаи асри санг ном дорад, ки дар ин гӯша асосан тарзи зиндагии одамони ибтидоӣ инъикос гардидааст ва чӣ гуна ки мо аллакай баъзе аз онҳоро зикр намудем. Масалан, дар ин ҷо якчанд мардҳо нишон дода шуданд ки ба шикори ҳайвоноти ваҳшӣ машғул ҳастанд ва чӣ гуна ки гуфта будем, дар ҳамон давраи палеолити Миёна аллакай тақсимоти меҳнат байни марду зан ба вуҷуд омада буд ва занҳо бошад асосан ба духтани либос, корҳои хонагӣ машғул мегардиданд. дар давраи асри санг инсоният як нафарро мегузошт то ин ки аз оташ ҳамеша нигаҳдорӣ кунад, зеро дубора фурӯзоб кардани оташ барои он мушкил буд ва ба хотире ки оташ хомӯш нашавад, пайваста як нафар аз қабила дар назди оташ месод ва онро нигаҳдорӣ мекард. ва дар қисмати охири диарама бошад марде нишон дода шудааст ки он дастҳои худро ба тарафи боло бардоштааст ва гӯё он дар ҳоли ибодат кардан қарор дорад. дар давраи асри санг яъне ки инсон асосан қувваҳои табиӣ, ҳайвоноти ваҳшӣ ва дарандагонро парастиш мекард ва ин динҳои ибтидоиро мегӯянд дар илм тотемизм, анимизм, фетишизм ва магия. ва дар қабила шахсоне буданд ки ба сохтани асбобу олатҳо машғул мешуданд, ки дар ин ҷо низ нишон дода шудааст марде ки дар он ҷо ба сохтани асбоби рӯзғор ва олатҳои шикор машғул аст. машғулияти дигари одамони ибтидоӣ ин албатта шикори моҳӣ буд, ки дар охири диарама нишон дода шудааст ки 2 нафар мард яъне ки ба сайди моҳӣ машғул ҳастанд. ва дар мағора бошад яъне ки писарбача нишон дода шудааст ва чӣ гуна ки гуфтем дар замони яхбонданиҳо ва баъд аз он яъне ки инсонҳо дар мағораҳо низ зиндагӣ мекарданд, ки яке аз ин ёдгориҳо асалан мағораи шахта мебошад. ҳатто аз он ҷо петроглифҳо низ бозёфт шуда буданд. ва дар қисмати охири диарама бошад марде нишон дода шудааст ки ба ҳамон тасвири петроглифҳо машғул аст. дар байни олимон чунин назария мавҷуд аст ки вақте ки инсон аз шикор бармегашт, ҳамон ҳайвонотеро ки ӯ шикор намуда буд дар девораҳои мағора яъне ки тасвир мекард. воқеан ҳам хело ҷолиб. бале бинандагони азиз, ҳар нафаре ки аз ин гӯша дидан менамояд воқеан ҳам худро тасаввур мекунад дар ҳамон давра. хело ҷолиб тасвир шудааст, хело ҷолиб офарида шудааст. аҳсану офарин мехонем ба ҳунармандони асили тоҷик. хуб, мегузарем мо бо дигар гӯша. ёдовар мешавем ки барномаи сайре дар осорхона аст. пешниҳоди шумо. воқеан ҳам дар ин гӯша як расми фил ё ин ки нақшофарӣ шудааст дар ин ҷо. хуб, ин чӣ рамзе дорад ва чӣ хотир ин гузошта шудааст дар ин ҷо? чӣ гуна ки мушоҳида кардед, дар ин гӯша муҷассамаи фил нишон дода шудааст ки он илман босозӣ шудааст, яъне ки дар асоси се бозёфти аслӣ, се бозёфти устухони фил. дар ин ҷо чӣ гуна ки мушоҳида мекунед, каме ранги онҳо ҳам фарқ дорад. масалан, устухони рони пой, қабурға ва ҷоғи боло. инҳо се устухонҳое мебошанд ки дар натиҷаи коҳишҳои бостоншиносӣ аз минтақаи шимоли Тоҷикистон аз наздикии баҳри Қайруқум бозёфт шуданд ва тахминан таърихи 1.5-2 миллион солро дар бар мегиранд. ва аз рӯи ана ҳамин қисматҳои бозёфтҳо муҷассамаи фил
нишон дода шудааст, бозсозӣ шудааст. Яъне ки ин муҷассама гувоҳи равшани он аст ки 1.2 миллион сол қабл то замони охирини яхбандониҳо иқлими имрӯзаи Тоҷикистон дигаргун будааст ва барои зиндагии чунин ҳайвоноти бузургҷуса ба монанди филҳо мусоид будааст. Ва баъд аз он ки яхбандониҳо мешаванд, ин гуна ҳайвонотҳо аз ин минтақа нест мешаванд ва дигар ба ин ҷо бар намегарданд. бале. Воқеан ҳам ин устухонҳое ки бозёфт шуданд. бале, ино бозёфтҳои аслӣ ҳастанд ки яъне ки дар натиҷаи кӯшишҳои бостоншиносӣ аз ҳамон минтақаи баҳри Қайроқум ё худ баҳри Тоҷик бозёфт шудааст. хеле ҷолиб. бинандагони гиромӣ, дар ин қисмат яъне ки толори асри санг ба анҷом мерасад ва оғоз мешавад аҳди биринҷ. Дар таърих низ чӣ гуна ки мо медонем, асри санг аллакай дар ҳазораи 4 то милод ба анҷом мерасад ва ҳазораи 14 то милодро дар илм меноманд аҳди биринҷӣ. аз ин гӯша оғоз мешавад. бале. хуб, дар ин гӯша яъне ки яке аз ёдгориҳои машҳури аҳди биринҷӣ нишон дода шудааст ки бо номи Саразм шинохта мешавад. қисматҳои гуногуни шаҳр ҳастанд. Масалан, дар ин ҷо нишон дода шудааст маъбади Саразмиён, ки дар шакли мудаввар бо хиштҳои хом дар 2 қабат сохта шудааст. Агар намуди умумии ҳамин маъбадро назар афканем, он ба офтоб низ шабоҳат дорад. албатта худи Саразмиён офтобпараст буданд ва дини онҳоро мегуфтанд маздаи асно. Дар қисматҳои дигар боша дигар биноҳое ки дар Саразм сохта шудаанд нишон дода шуданд ва бояд гуфт ки Саразм ин намунаи аввалин шаҳрҳое аст ки дар Осиёи Мина пайдо шуда буданд ва таърихи 5500 солро дар бар мегирад. дар қисмати дигар боша намунаи урфу одатҳои дафн кардан дар Саразм нишон дода шудааст ва ин қабре ки дар ин ҷо нишон дода шудааст дар шакли рамзӣ бостоншиносон ба он ном карданд Маликаи Саразм. чаро? чунки вақте ки бостоншиносон қабрро мекушанд, дар дохили қабр ҷасади зан дар шакли нимқад ба паҳлӯи чап хобидааст ва дар атрофи ӯ бошад ашёҳои қиматбоҳои зиёд ҳастанд. Масалан, дар атрофи сари зан 49 муҳраи тилло бозёфт шуда буд. дар дастонаш бошад дастпона аз устухони гӯшмоҳии баҳрӣ. Инчунин муҳрҳои зиёд аз сангҳои қиматбаҳо ва нимкиматбаҳои ақиқу, лоҷварду, марҷону дигар сангҳо, оинаи биринҷӣ, бутакчаҳои гилӣ ва амсоли инҳо. хуб, як бахши ҳамин бозёфтҳои қабри Маликаи Саразм имрӯз дар осорхонаи миллӣ nigaҳдорӣ мешаванд. бахши дигар ҳамроҳи худи Маликаи Саразм дар осорхонаи Панҷаке nigaҳдорӣ карда мешаванд ё худ дар ҳамон осорхонаи назди ёдгории бале Саразм. дар ин ҷо бошад шумо хумдони сафолпазиро мебинед. ин албатта гувоҳӣ медиҳад аз мавҷудияти ҳунармандӣ дар Саразм. воқеан ҳам худи ҳамин ҳунари кулолгарӣ дар Саразм ниҳоят рушд карда буд ва зарфҳои сафолӣ ки аз Саразм бозёфт шудаанд аз дигар зарфҳои сафолӣ минтақаҳои дигар фарқ мекунанд. дар ин гӯша бошад машғулиятҳои саразмиён нишон дода шудаанд. масалан, онҳо машғул буданд ба чорвадорӣ, кишоварзӣ, маъдангудозӣ ва намунаҳои дигари ҳунармандӣ. дар ҳақиқат аз ин гӯша бармеояд ки мардуми тоҷик аз қадимулайём ба ҳунару ҳунармандӣ шавқу рағбати зиёд доштанд, яъне аз қадим ҳунарманд буданд. бале. ва нагуфта намонад ки ёдгории Саразм яке аз ёдгориҳои Тоҷикистон мебошад ки ба феҳристи умумиҷаҳонии ЮНЕСКО ворид гардидааст ва ин аллакай шаҳрдор, шаҳрофар будани тоҷиконро дар арсаи байналмилалӣ муаррифӣ мекунад ва дар ин ҷо нусхаи ҳамон сертификати ЮНЕСКО гузошта шудааст ки шаҳодат аз он медиҳад ки ҳамин ёдгорӣ ба феҳристи ЮНЕСКО ворид гардидааст. ва баъд гуфт ки аввалин бозёфте ки аз Саразм ба даст омада буд, ин табартешаи биринҷӣ буд ва ин табартеша тасодуфӣ бозёфт шуда буд. яъне ки зимни кор дар назди замини назди ҳавлигии худ сокини маҳаллӣ бо номи Ашуралӣ Тайлону ҳамин табартешаро пайдо мекунад ва вақте ки ӯ осорхона меравад, тамошо мекунад ҳамроҳи духтарчааш, мебинад ки дар ҳамон осорхона намунаи ҳамин гузошта шудааст, яъне ки амсилааш гузошта шудааст. ва ин шахс мегӯяд ки ман айнан ҳамин хелтабар аслиашро дорам, яъне ки аз маъдани биринҷ сохта шуда дорам. ва бостоншинос Абдуллоҷон Исоқов меравад, ин табартешаро мебинад ва зуд дар ҳамон маконе ки табартеша пайдо шуда буд ковишҳои бостоншиносиро доир мекунад ва ба ҳамин тарз кашф мекунад Саразмро. яъне ки сокинони маҳаллӣ низ метавонанд дар кашф ва пайдо кардани ёдгориҳои тарихӣ нақши босазо гузошта бошанд. ва вақте ки бостоншиносон ковишҳо мегузаронанд, баъдан пайдо мешавад намунаҳои сарнайзаҳо, пораи деворнигора бо тасвири свастика ва нагуфта намонад ки свастика ин рамзи ориёиҳо аст, ифодагари 4 унсури табиат аст, яъне ки об, оташ, хок ва ҳаво. баъдан аз Саразм пайдо шудааст муҳр ва ин муҳре ки дар ин ҷо гузошта шудааст аз гил сохта шудааст. ҳамзамон аз Саразм муҳрҳое пайдо шудаанд ки аз қурғошим, аз биринҷ ва аз санг сохта шуданд, яъне ки инҳо шаҳодат медиҳанд аллакай аз мавҷудияти ҳуҷҷатгузорӣ.
این چگونه که گفتیم ظرف‌های سفالی سرعظم هستند که از دیگر ظرف‌های یادگاری‌های منطقه‌های دیگر فرق می‌کنند. مثلا اینها اورود داشتن توسط نقش و نگارها. انگاب یعنی که این خوکه مهین است، مخصوص است برای آرایش دادن ظرف‌ها و سرعظمیان در آرایش دادن ظرف‌های سفالی خود از 8-9 نمود رنگ‌های مختلف استفاده می‌کردند. مثلا در اینجا ما می‌بینیم رنگ قهوه رنگ، سیاه، زرچه، سفید و امثال اینها رو. و باید گفت که همین هر یک نقش و نگاری که در تنه ظرف‌ها ما می‌بینیم اینها افادهگر یک عنصر هستند. مثلا خط‌های راست اینها افادهگر باران هستند، یا خود خط‌های موجناک افادهگر موج‌های دریاها و بحرها هستند. اینجا تصویراتایی رو می‌بینیم که به مانند کوه‌ها تصویر شدن، یعنی که زندگی انسانی در همان دوره نیز به طبیعت خیلی وابستگی، یعنی هیچ نقش به سبب نقاشی نشده است. بله. خب در اینجا باشد کاردهای برنجی هستند، سوزن‌های برنجی که البته برای بافندگی استفاده می‌کردند و چنگک‌ها که البته برای شکار ماهی آنها رو استفاده می‌بردند. ولی نه بس از آن که عهد برنج بود، انسانیت علاقه با یک قطار معدن‌های فلزی یعنی که شناسایی داشت، اما تا کنون سنگ رو به صفت اولاد استفاده می‌کردند. مثلا در اینجا ظرفی است که از سنگ مرمر ساخته شده است و آن را اساساً برای گرفتن خوراک استفاده می‌کردند. در قسمت دیگر باشد ظرف‌های مرمری رو می‌بینیم که آنها نسبتاً خردتر هستند و اینها رو برای گرفتن رنگ و برای گرفتن یگان مایع‌های دیگر استفاده می‌بردند. این سنگ‌ها باشد برای سوخته‌کاری بودند، اسکنه‌های سنگی هستند برای سوراخ کردن و این عمود سنگی سلطنت است که این را همچون نشان قدرت سرور قبیله در دست خود می‌گیرد. بعداً پیکان‌های سنگی هستند که برای شکار کردن استفاده می‌بردند. خیلی خرد هستند و اما در شکار استفاده می‌کردند. بله، خیلی خرد هستند و نوک آنها نهایت خوب کارکرد شده است، تیز هستند و در برابر سوزن‌های برنجی برای بافندگی کردن از سوزن‌های استخوانی نیز استفاده می‌بردند. بعداً برای بافندگی در اینجا هستند انگشت‌پانه‌ها و دک‌ها که خیلی وسیع استفاده می‌کردند. و چگونه که قید کردیم یک بخش بازیافته قبر ملکه سرعظم در آثارخانه ملی حفظ و نگهداری می‌شود که در اینجا نشان داده شدند. مثلا این آینه برنجی است، مهره از سنگ عقیق، از سنگ لاجورد و سنگ فیروزه. اگر ما به همین ساخت مهره‌ها اهمیت دهیم، مهره‌ها یک اندازه و یک شکل دارند که اینم البته از رشد هنر سنگ‌تراشی یعنی که کارکرد مهره‌ها درک می‌دهد و یکی از دلایل‌های قوی آن است که سرعظم علاقه نخست شهر بود، یعنی مدنیت داشت که از مدنیت دیگر یادگاری‌های منطقه‌های کوهستان فرق می‌کرد. و این باشد دستپانه ملکه سرعظم بود که از استخوان گوشماهی ساخته شده است و یک جالبیت این است که گوشماهی در بحرها دیده بشود، اما در منطقه امروزه تاجیکستان و آسیا میانه بحرها وجود ندارند. یعنی که این از کجا پیدا شده باشد؟ این از کجا پیدا شده باشد؟ این در نتیجه تجارت آورده شده است و سرعظمیان در همان دوره علاقه توسط قوم قبیله همجوار خود همسایه خود روابط نزدیکی تجارتی داشتند. بعداً گفتیم که از اطراف سر زن 49 مهره طلا پیدا شد و در اینجا امثله همان 49 مهره طلا نشان داده شده است که توسط این مهره‌ها ملکه یعنی که همان آرایشات سر خود را به جا آورده بود و نمونه‌های اصل این مهره‌ها در آثارخانه باستانشناسی تاجیکستان نگهداری کرده می‌شود، یعنی که بازیافت‌های قبر ملکه سرعظم در 3 آثارخانه تاجیکستان حفظ و نگهداری می‌شود. در گوشه نوبتی باشد اینها بارسنگ‌ها هستند که اینها را در قدیم به صفت ترازو استفاده می‌کردند، یعنی که در یک پله ترازو می‌گذاشتن همین بارسنگ‌ها رو و در طرف دیگر باشد می‌گذاشتن مثلا مقدار معین غله رو و غله رو می‌گرفتند و گوشت رو می‌گذاشتن و به این طرز عوض می‌کردند، یعنی که قبیله‌های کوچمنچه چاروادار با مردم شهرنشین که زراعتکار بودند اصلا روابط تجارتی برقرار کرده بودند. گوشه نوبتی باشد بخشش است به دیگر یادگاری‌های عهد برنجی تاجیکستان. مثلا یک از اینها است گورخانه زرچه خلیفه که هم در ناحیه پنجکین واقع گردیده است و در اینجا نقش همان گورخانه نشان داده شده است و چگونه که می‌بینیم در این هم جسد در شکل نیم قد یک پهلو خوابیده است و یک جالبیت این قبر در آن است که نه چندان دورتر از همین مرد یعنی که باقی مانده گوسفند کوهی بازیافت کردید که پوره دفن گردیده بود و همزمان همراه با او از ظرف‌های سفالی و یک مقدار بازیافته از فلزات که مقداری از آنها در اینجا نشان داده شده. مثلا اینا سرسوزن‌ها یا خود سوزن‌های برنجی میباشند که قسمت از آنها زومورفی است، یعنی که در شکل مخلوقات است. مثلا یک از آنها به بز شباهت دارد و دیگر باشد به اسب و همین بز کوهی تا امروز هم در اعتقادات و عنعنه‌های مردم تاجیک یک مقام خاص را
دارا میباشد و در قسمت بالا باشد این قسم های لجام اسب هستند، هم از برنج و هم از استخوان. یعنی این هم دلیل آن است که الکی در هزاره 4 هزاره 2 تا میلاد اجدادان تاجیک و همین اسب رو رام کرده بودند و همچون یک واسطه نقلیاتی آن رو در حیات خود در روزگار خود به طور وسیع استفاده میکردند. و از طرف دیگر این هم تقویتگری همان سخنان پیشوای ملت هستند که در کتاب خود درج کرده است که آریایی ها قبیله هایی بودند که اولینشون همین اسب رو به خود رام کرده بودند. آفرین، واقعا هم خیلی جالب است. بینندگان عزیز، در حقیقت این تالار انعکاس کننده دوره‌های خیلی قدیم است و هر نفری که به این تالار بیاید از تاریخ پرقناوت خلق تاجیک بهره ور می‌گردد. درباره این گوشه برایمان معلومات بدید. بله، چگونه که می‌بینیم در اینجا نیز ظرف‌های سفالی گذاشته شدند و در بالا نیز قید کردیم که ظرف‌های سفالی سرازم از ظرف‌های یادگاری‌های دیگر منطقه‌های تاجیکستان و منطقه نیز فرق می‌کنند. یعنی که چگونه که مشاهده می‌کنیم در اینها الکی انگاب دیده نمی‌شود، زیرا در این منطقه الکی دهکده‌ها بودند و این هم یک دلیل آن است که سرازم الکی نخست شهر بود، یعنی از دهکده زیادتر رواج و رونق داشت. ولی شکل‌های اینها نیز خیلی جالب هستند. اینها همگی در چرخ کلولگری ساخته شدند و صفت بلند دارند. از طرف دیگر باشد این ظرفی که در اینجا می‌بینیم به طبقه‌های امروزه چوبی مردم تاجیک شباهت دارد. درست. و در این گوشه باشد ما مجسمه زنی رو می‌بینیم که بهار سال 2008 کوسه‌خانه سر این زن از دهه غیلات از نزدیکی شهر کلاب بازیافت کرده. در رسم نیز نمونه برقرار شده آن نشان داده شده است و این سیمای زن از جانب آنتروپولوگ یعنی سیماشناس نچوالادا با اصول لویدینی است که برقرار کرده می‌شود و معلوم می‌شود که کوسه‌خانه سر نسبت دارد به زنی که تخمیناً 35-40 ساله است و سیمای زن سیمای هندو اروپایی است که تاجیکان امروزه نیز همین سیمای هندو اروپایی رو دارا میباشند. بعدا در این قسمت باشد بازیافت‌ها از یادگاری کنگرتوت نشان داده شدند که این یادگاری در ناحیه تیمورملیک واقع گردیده است و این دهکده است و حدود عمومی یادگاری 117 متر کوادراتی رو در بر میگیرد و از اینجا نیز باقی مانده بیناها کشف گردیده بودند که بیناها توسط سنگ‌ها اساساً بنا گردیده بودند. خب البته در رفت کوشش باستانشناسی باز هم ظرف‌های سفالی که در چرخ کلالی ساخته شده بودند بازیافت شدند، یک قطار اسباب‌های سنگی و برنجی و همزمان از قبرها باشد بوتکچه‌ها پیدا گردید که از گیل ساخته شدند، ولی از قبرهایی که همین بوتکچه‌ها بازیافت شدند باقی مانده جسد نبود. یعنی به قول بعضی از باستانشناسان اینها قبرهای یادبودی هستند. یعنی وقتی که یک انسان تومه یگان درنده میشد یا که از قبیله برآمده میرفت و دیگر بر نمیگشت یا غرق میشد نیست میشد، صاحبان او خش تبار او همین گونه بوتکچه‌ها می‌ساختند و همراه با همان اسباب و آلاتی که همان شخص در زندگیش داشت دفن می‌کردند و فکر می‌کردند که روی همون شخص به همین بوتکچه‌ها برمیگردد. از قبر دیگری کنگرتوت باشد باقی مانده سری زد بازیافت گردید که آن از جانب سیماشناس یابلونسکی برقرار شده است و این هم سیمای هندو اروپایی دارد. یعنی که در این دوره الکی نژادها و قوم و قبیله ها الکی از روی نژادهای خود فرق میکردن. چگونه که گفتیم وابسته از آن که عهد برنج بود سنگ تا امروز هم یعنی که موقع خاص داشت و این سنگ ها اصلا برای غله‌کوبی استفاده کرده می شدن. یکی از بازیافت‌های جالبی که نهایت دقت بینندگان را نیز به خود جلب میکند این بازیافت اصلی جسد مرد می باشد که سال 2014 از یادگاری چیلتنبابوی ناحیه فرخار بازیافت شده است. خب چگونه که ما از یک چند یادگاری‌ها نیز مشاهده کردیم شکل دفن کردن در دوره عهد برنج همین خیل بود که جسد در شکل نیم قد، مردها به طرف راست و زنها باشد به طرف چپ، یعنی ملکه سرازم به طرف چپ خوابیده بود و چنین شکل دفن کردن از چه شهادت میداد؟ از آن شهادت میداد که انسانیت الکی به دوباره زنده شدن اعتقاد پیدا کرده بود و به این خاطر بود که همراه با جسد یعنی که اسباب و آلات او را دفن میکرد و حتی بعضی وقت خوراک نیز میگذاشت و فکر میکرد که این شخص در حیات بعدی از همین اسباب و آلات ها استفاده میکند. و درباره این سنگ که همراه با جسد گذاشته شده است در بین باستانشناسان یک چند نظری ها موجود است و یکی از نظرهای اکثرا غالب این است که این سنگ نیز به صفت عمود سنگ سلطنت خدمت میشد، کارکرد میشد و نفری که سرور قبیله بود همین سنگ رو در دست خود همچون نشان قدرت گرفته می ایستاد و چگونه که آن همراه با این جسد بازیافت شده است پس معلوم شد که همین جسد یعنی که سرور قبیله خود بوده است. همزمان با او هست سرنیزه، چراغ گجی و یک قطار مهره‌ها از سنگ‌های
گوناگون. واقعا هم خیلی جالب است. ببینید اینقدر عجیب در حقیقت برای تماشابینان خیلی جالب به نظر میرسد. واقعا هم یعنی که استخوان‌هایی هستند که تقریبا تاریخ 4000 سال رو در بر میگیرند، یعنی محسوب به حضور دوی تا میلاد است. و در حدودهای امروزه تاجیکستان در عهد برنج یک چند مدنیت ها وجود داشتند. از آن جمله که از این مدنیت ها است مدنیت قیروقوم که این مدنیت در ساحل دریای سیردریو یعنی که پهن گردیده بود. باشندگان این مدنیت اساساً چارودار بودند، اما در برابر چاروداری آنها به زراعتکاری نیز مشغول می‌شدند. همزمان یکی از مخصوصیت‌های دیگری مدنیت قیروقوم در این است که آنها تبرهای برنجی خود را در همین گونه قالب‌ها آماده می‌کردند. این قالب‌ها از گچ ساخته شدند و در قسمت دیگر باشد همان تبرهای برنجی که در چنین قالب‌ها آماده شدند نشان داده شدند که این هم البته برای تماشابین درباره موجودیت هنرمندی و چگونه آماده کردن تبرها یک معلومات کافی را دسترس می‌کند. در آخر تالار عهد برنجی باشد البته عهد آهن نشان داده شده است، یعنی که این در هزاره 1 تا میلاد به وقوع پیوسته بود و در این دوره علیه اجدادان قدیمی تاجیکان یعنی که عمر به سر بردند. اجدادان تاجیکان هستند اساساً باختری‌ها، سوغدی‌ها و سکایی‌ها. باختری‌ها در حدود باختر قدیم زندگی می‌کردند که باختر قدیم حدودهای امروزه افغانستان، قسمت جنوبی تاجیکستان و ازبکستان را در بر می‌گیرد و مرکز آنها شهر بلخ بود. سوغدی ها باشد در حدود سوغد قدیم زندگی می‌کردند که هم سوغد امروزه تاجیکستان، وادی فرغانه، یک قسمتی قرقیزستان و قسمت‌های سمرقند و یک قسمتی شمالی ازبکستان را نیز در بر می‌گرفت و پایتخت یا خود مرکز سوغدی ها باشد این شهر سمرقند بود که در سرچشمه با نام مراغه ذکر می‌شود. سکایی ها باشند اینها اصلا چارودار بودند و یعنی که به کوجمنچگی مشغول می شدند. آنها از اروپای شرقی до شمال سیبیر یعنی کوجمنچگی میکردند و تا امروز هم وقتی که باستانشناسان کاوش ها میگذراندند در تمام همین منطقه ها یعنی که از شروع از اروپای شرقی تا سیبیر آثار پیدا می شود که مربوط است به سکایی ها و مخصوصا همین سکایی ها که کلاهی نوک‌تیز می پوشیدند اینا را در سرچشمه میگن سکایی های تیگر خود، یعنی که خود همون تیگر یعنی که معنای نوک‌باریک و خود کلاه است و در دیوارنگارهای پرسپولیس نیز همین انسان تصویر شده است که یعنی که دارای بزرگ اینها را به خود تابع کرده بود. این گوشه علاقه آغاز می شود به عهد آهن چنین است. واقعا هم درباره تالار عصر سنگ و عهد برنج معلومات های خیلی خوب برای ما پیشنهاد نمودید. فکر میکنم که برای بینندگان ما نیز این معلومات ها خیلی جالب و مفید خواهد بود. بینندگان عزیز، در اینجا سیر ما در تالار عصر سنگ و عهد برنجی شعبه تاریخ باستان و عصرهای میانه آثارخانه ملی جمهوری تاجیکستان به پایان میرسد. با ما باشید، ما در نشرهای دیگری برنامه شما را از دیگر تالارهای این شعبه آگاه می‌سازیم. در اینجا میرسیم به فرجام سیر. تا برنامه‌های دیگر تنسیت و پیروز باشید. باوری کامل دارم که این سیر و این برنامه ما به شما پسند آمده است. خیر.